مرحبا بك مثلا اسماء الزفلاون، مرحبا يسون اتصالات المغاربه تسنات، مرحبا يسون الديانات بوسكي سجات مثلا فاد نغال رورا فور دي سوفان سجي لا تاكو بني تاكي قرناس روبورس امنستينا سمحتي منظمه الشفافيه الدوليه ترونسبارنسي انترناسيونالي دينان تاكي تاكو بني تكلفنا كتعاساتي مورا امك تلحو تدم سانس امك تلحو امك سلحيه مولاقي يعني عنان الفساد ديت مورا ندونيت الجزائر ثلاث سيار تمورا تين كورا 112 يعني تتكون سكوا السفاد يعرف وراكي ديال 2015 زاد ثلاث غير ديال الكلاسمون 88 ديال 2016 108 2017 ثلاث ديال 112 غير 188 اتمورا وكي يمكن لنا ترونسبارنسي انترناسيونال وكي دالين كوم كوا الفساد لا كوربسيون يتشا تدمسا نتمورتنا وكي بالك ماشي الراي كان لا ترونسبارنسي انترناسيونال اطاس يمسنا تدمسا ناند شياكي شحال فلاس بصح هضرا يمدبر تمورتنا الزران اللي حالاكي خدمنا نلاقن باش سحبسنا باش سنقصن اللبس هذاكي سيرتو نهني ديال الجهه سنا قارنا اللي كاسنا فرغيت ولا شي صورديا نزرا البترول يا رخيص ولاش افريد نظن باش هاد ميسور دينا بار يمكن نوني نزرا البترول كان دونك الفسادكي هضره الكومبليك لا سيتياسيون كتقان كرا ناغ نهني عمدن دي تمثال تاكي باش تكمل الحاله انكل مثلا تورا ديال الوقت كيت مثلا يمكن نغاد نغال رافورا كذا لا كرا رافورنا بلاك دي تمثال نظن امنيستي انترناسيونال دان صفا ديال رافورا يعني يزرفاني فاراني دي تموتنا لوك دي زرفان اما غنسن دي تموتنا نغال ارت تمثال تاكي وش الفرحه مقارنه مثلا هي البوسكات قرشات مثلا تاكو ديك مثلا حميد شعلل وكذا مسند تدم ساده عندنا دبران قديم من الكوس تستوت تزوزو سي حميد الزفلاك مرحبا يسي الزول مرحبا يسي تنميرتي كاك مثلا سليمان بن عديد انا غماس يقلان دعنا كذا سكاز زفلاك سليمان الزول سليم الزول في الحرمه الزول ودي تولي تزهر مرحبا يسي كاك مثلا سليمان دعنا دي لوكو دي سيل زاير مثلا عبد الوهاب زعطري وكذا دا مسند تدم سا هذه نكودي سيق سنتينا سي عبد الوهاب السلام عليكم. وعليكم السلام ورحمه الله. مرحبا بك الزلف اللون الزفلاك سي عبد الوهاب تنمير ثم قراد انا ان شاء الله ديالو كي مثلا فرحتي تالي وقيس اكسبير فينانسيا ديال نكودي ناسي الجزائر ثمن اخذ قبل ما نفدوا القرض السوق دا ينفقونا الحرمه قلنا نكودي داكيا ساكيف غاك مثلا ساي روبورتاج نهار الفيتي تخمت مثلا نصيره باش تفهم تمثلت بوسكي اثنوالي ودنوالا غورو ثانيا تنشكي بخليل اللي يتوتهمن دي 2013 اسمي لا غفو قارون صورة تراك ذا كان يتفض تجعل 190 مليون دولار يزدفكت خباني ثنسايبام اكنت تصيح نسن فاران امقرانن ثو غالد غار والنار اياكي من بعد ميغي صاوض الشرع تمورت طليان غار تفوثاث ايمينوثن يدي وكذن جيجما في اللاس شكي بخليل يرولن دي ثمور دي 2013 يغالد دي 2016 يتساك الزيار دي معمرين امي ما كايناش ما وريضريا ذاك ولان يمسناون الفساد دوين دي جرنا الشيوان دي ثمورتنا دوين يفكان ايزوران يحوزان ياك وحريشن الجزائر يار ثمورا ثي مزورا دي الفساد اتجعلت هذا فو غمصفاطلي ونسعي الشرعيه ذاك ولاني سرثيين اذن تساغي دي خلقان الهلاكاكيا يستهثوثين ياك تيسديوين الدوله وقعت بحواصو ثمورث توحيد هريفاس نيفازنيون يتشان الخيريس يتيزنزن ايوا قاذي ضمعن ديكس الخليفه الجيري سوناتراك تيخبانيين دي توفذرن دي الفضايح الفساد ثيم قرانين اطاس قسماون قم ضبراني مقران التمورث ذي نغلفان دي توفذرن دقاطاس اللي سكوندال الشرع زايريان وشريف ذوين ونسعي غفوذ ولا الجهد ايوا كنا دي حسوف امذا ناقيا ذيني الجنوية الضمعان ولا ذني ثنيا تشانس منعن اكنوعان تنمير تمقاتي ولتمتنا نصيرة مكدنا ولتمتنا نصيرة مثلا في دوغ كمتنا حميد شعلال طوال الروبورتاج كتخدم يعني بالك ترونسبارونسي كيت نادي الجزائر كانت مولاتي من زوان دا الفساد يخدم خسار ديت مولاكي كتشيني يعني اش السبب يعني دابا راسك تحس يعني الفساد يقوى تموت ناغا يمكن تقان كلا طاسي مسناون ولو كنسمع واش السبب هضره ولاش القوانين باش تنقص لنا لا كوربسيون كاين اللي عمادا جان اللي حاله
تخربك. Je voudrais d'abord, je voudrais rendre hommage à mon père. Il est mort il y a 60 ans, les armes à la main. Et rendre hommage à tous les martyrs d'hier et d'aujourd'hui. Je voudrais leur dire une chose, pardon, 1000 pardons, parce que notre génération n'a pas été à la hauteur de votre sacrifice. Je voudrais en même temps rendre hommage à ma mère, veuve à 30 ans, et qui a sacrifié sa jeunesse pour élever 5 enfants dans la difficulté, dans la misère. Mais elle a réussi. Je dis à toutes les veuves de Shahid voilà, mais merci beaucoup. حميتنا دانو لا جينيراسيون كانت با لا اوتور يعني اشي مثلا ولا نو نقارن مش كنصل لا فلان مش كنصل ديم دبونت مثلا كمان تمورت تخدم مشوار قران سوف هذا ورومي اللي حالت مثنا كمان ماشي من الوقت ني Je voudrais demander pardon à nos enfants parce qu'on n'a pas pu leur offrir une Algérie démocratique, plurielle, où il fait bon y vivre. C'est des milliers de رجولين parce que تمورتنا وتقولوا ورا ديكس ولو فين لا الخدمه لا خام لا الحرمه ولاش donc les jeunes sont en train de fuir. Ce qui est plus grave c'est que c'est les mieux formés, les meilleurs enfants de l'Algérie qui sont en train de partir et qui sont en train de vider les espérances de demain. صح دونك دوغا لا تنميه مقاطع في الانتروداكسيون كما قلنا حميد دوغا لا الاعراف ورا كي ترونسبارونسي ناك تمورتنا بارمي الهجرات مورا تيم من زوان دا الفساد على كوربسيون يا خمخصه شنو يعني اشو السبب هذه تمثال تاكي القوانين نولاش لا تريبونال لا جوستيس كي ني با انديبوندونت يمدبر نخدمنا الخدمه نسن نايغال ما نخدمنا الخدمه نسن. En réalité, nous on analyse de loin. C'est-à-dire, on a une vision des fois un peu biaisée parce que nous avons un peu, des fois, la prétention d'être des experts alors qu'on n'est que des observateurs. La corruption, c'est là dans tous les pays du monde. Sauf que c'est chouette. Nous connaissons, mais c'est chouette. La corruption est un système, est devenu un système. Si vous voulez le pouvoir, parce qu'au fait, c'est pas, je ne parle pas du gouvernement, le pouvoir réel a besoin de tenir les gens qui l'utilisent. Et la façon de les tenir, c'est l'argent, c'est leur permettre de faire ce qu'ils veulent. Et malheureusement, il y a une destruction massive de l'économie algérienne. Les gains faciles, c'est-à-dire au fait l'importation, au lieu d'investir en Algérie pour créer la richesse et développer le pays, les gens se sont... Enfin, ce système s'est tourné vers l'importation. D'abord, ça détruit notre économie parce qu'on ne produit rien du tout. Même le mec là, on n'arrive plus à la produire. On ne peut pas la produire, on ne peut pas se satisfaire. Et il n'y a pas eu de plan de développement depuis des années. On ne voit pas, il n'y a rien de lisible. Tout ce qui se fait autour, donc d'une manière très, très obscure. On ne sait pas où on va, mais on va véritablement vers une situation catastrophique. سليمان هناك لا كوربسيون اللي انسترومونتاليزيو تمورتنا هناك تكشم داخل السيستم اللي في بارتي ديال القوانين اللي في بارتي ديال السيستم تمورتنا شنو نقولوا هنا سلمي قد ينبلي لك الجزائر ماشي تيكل تم زواروت يعني زوكا توغا تخمم باركول هيستوريك تصافط ديما تطافي متقنين من زوره ديال الفساد كاين على كوربسيون شو غير باسكو ساعه تيسو ديوين لي زانستيتيسيون اكزمرنا حارفنت اتاناكيا غافاكي كتخمم الشطوح ان بتي بيلوت تفض سماع مه سيدي الصدارين جوج 2015 فندق 88 جوج 2016 108 ثيكل تاكي توغا 122 دونك شي المعنى سبوساكي ولاش وقت تاع سن ديال الجزائر ولاش وقت حسابين ديال الجزائر ثوال ذا النار ذا مراح وين يدان اذ يوكار اذ يوال جيفيس مفونا سنيا يوجيلين دونك غافايا كاين سبوسيكين بطال اللي حالايا دغا زماكينا على الفساده هذه تقص بميكا هذيك عبد العزيز بوتفليقه زماكينا 2013 ذاكيا يزا الشرنيس باسكو كعون بلكات ديالكوار كنت ولي ضد ليها شو دينا الغوفرنور البنك دالجي ديال الجزائر كثير يعني استعراض هناك معلم الارزاق تاوني صورديين وفنارة
يفكد ما نشوفوش فيها ما 100 مليار دينار شحال كان يظل 3000 هنا كونتر 2680 3000 مليار للمارشي باراليل مارشي باراليل دونك وسعنا نحكوا ما ودني تاع السن غافايا كينيا يكتوقت الفساد شكيب خليل كانت هذه شكيب خليل مصونه تراك تم زواروت مصونه تراك تيساد دام ذيا غاف لي حالات ديال بلاص بوساكي الجزائر خاطر ونسعرا دي ميكانيزم إجزمرن هذا عسن يليون أتيتا كرة عسن أني ضرني لتروت أستوست أسلي ما في الدار كي تسبخيخ ذم ذي كان غف العجايب يكون نسعى أخم نشرع انديبوندون يزماد يحاسبك وكاكو يتسكن ديال الفساد يحاسبن مي غاسبوس ساكينيا وكي يحكمنا كاع دي القاشوش الحكومه وسيو دي ليطا خدمنا كنيس نيا السبا غيمي ونسعى دي انستيتيسيون كي بوف سيتادير فير خمنت الخدمه نسن تغفايا كيك توقف كيس وهم الراف ولا كي يدفكا تكباني تنا تسودا تقرا غلان تيسحباب في الفساد يمي يا كديفكن كان بليك الجزائر سبوساكي اقلا ديوت نتسواحت ونقر زاره ماضيه سبان شدان تدمسا شدان تسارتي تيكي مارا يرسي يكشد ناس بوساكي جناس بوساكي الجزائر توظن ديما راهي حريشن كسدا حريش ولا راه بخير غافايا كينيا مصطفى مامذي المغرب نقول طفهم ضيق ويس ثلاثه فير تونس فير تونس الماروكيه كديفكن بليك ثلاثه كوردا عيناني ديال الجزائر ولا شويه عسل وايض خاطر كي كيدنيا يكون اسقا موا من دو باغ اكزومبل الكونساي كونستيتيسيونيل يخدم الخدمه يكون لا كونت دي كونت تخدم الخدمه ينس ثياس بوساكي اناوض غير الدوله تشفف من زمان تستخدم التيرماكي غير الدوله ترونسبارونس غير الدوله اي فكن يليون ديال يحقيس مالوروزمون انت عايشي جوز الدوله عندها ولاش لي ميكانيزم يا با دانستيتيسيون اسلوين تيودا يهيك الحكومه والسعاره كان لاريول غريفاسنيس دونك ويجبد ويكرس غافاكي نبض الحالات بلا شكايه ويخدم ليكونومي الجزائر ديال الوقت ديال عندها سبوساكي الشدان الجزائر شدان تدمسا توظن مليح الحكومه تتباع تسرتيت الشحا اكذود يتسوغوا احريشين يتسوغون الوان تيحوت مورت دونك غافاكي لا كوربسيون ديال الجزائر مازالت تكمل دونك اون با انستوري ان ايتا سوفران ان ايتا دي دروات دو لوم ان ايتا اي صحفيفرن غاف لي زانتيري بوكدود كي كان اللي حاله بس نسلك مثلا عبد الوهاب زعتر يمكن نهو كذا مستنا ودي تدمسانا économiste لأنه كذا كاسيق سنتر عبد الوهاب à votre avis يعني on parle de la corruption مثلا سليمان كي قال بالك سكوس مي يقال ما بوتفليقه يعني depuis la maladie ما بوتفليقه depuis on peut dire la disparition de بوتفليقه sur la scène politique يعني la corruption s'est aggravée. Pensez-vous qu'il y a une relation entre ce qui se passe au haut du pouvoir du régime avec la maladie de Bouteflika et la corruption qui fait ravage dans la société? Naturellement, il y a une relation très très étroite. Le vrai problème, Fihadi, c'est que le président Bouteflika se distingue par rapport aux autres présidents par sa volonté à ne pas quitter le pouvoir. Donc sa volonté de se maintenir jusqu'à son décès au pouvoir donc a donné lieu à des relations de type spécial avec son environnement. Donc pour rester éternellement au pouvoir, il fallait acheter cette position et donc il fallait corrompre son environnement. Donc toutes les institutions ont été corrompues, où elles ont été vidées par les gens qui sont de véritables ressources pour le pays. Donc on a évacué les gens honnêtes et on a mis à leur place des gens qui soutiennent, quelles que soient les conditions, le président de la République, même s'il n'est pas très conscient de la situation actuellement. Vous voyez que, par exemple, quelqu'un qui vous dit « je voterai pour ce président, même s'il est mort et enterré », qu'est-ce que ça signifie? Qu'est-ce que ça signifie? Ça signifie tout simplement que s'est enrichi lui et son fils qui a pris des milliards lorsque il a été trouvé avec des milliards de corruption pour acheter des postes de représentativité des citoyens algériens. Donc c'est tout ça. Chakib Khalil revient au pouvoir parce qu'il est aussi, on parle de grandes affaires de corruption. Un tas de responsables corrompus font aujourd'hui l'environnement
et protège le pouvoir actuel. Donc, Monsieur Abdelwahab, qu'est-ce que vous en dites? Il y a des gens qui disent peut-être que maintenant la responsabilité elle est partagée même avec la population. كل واحد عنده مسؤولية. ça dépend la responsabilité بين الشعب والنظام. بصح كل واحد عنده على الأقل شوية responsabilité في هذه المسألة تاع الفساد. واش تقول؟ نعطيك مثال. يعني واحد يروح يجيب يخرج ان دوكيمون من لاميري لازم يدفع، واحد باش يدير الباركينغ لازم يدفع، واحد باش يخرج دراهمو من البنك من لابوست لازم يدفع. يعني ماشي غير بوتفليقه ولا حداد ولا جماعه الفوق، حتى النظام حتى الشعب البسيط هو ثاني ياكل من الفساد هذا. واش تقول في هذا الكلام؟ يعني هذا المنطق. Oui, donc cette façon de raisonner, elle est juste, elle est vérifiable sur le terrain. En effet, si vous allez à l'aéroport, vous allez trouver des corrompus. Si vous allez dans l'enseignement, vous allez trouver des corrompus. Dans la justice, partout, il y a de la corruption. Mais le problème, qui est responsable de la corruption? Qui est responsable de ce douanier qui est corrompu? De ce policier qui est corrompu? De cet enseignant qui est corrompu? De ce médecin qui est corrompu? Ceux qui sont responsables, ce sont ceux qui sont censés appliquer la loi. Et donc, c'est le président de la République, la présidence, les différents ministres, donc les juges, tout. Donc la responsabilité, elle est relative. Et le premier responsable de la corruption, ce sont le gouvernement, la présidence, les figures du pouvoir. Dans tous les pays du monde, les gens ont tendance à profiter, à prendre ce qui ne leur appartient pas. Mais il y a des garde-fous. Et c'est pourquoi, aujourd'hui, par exemple, on classe l'Algérie comme l'un des pays les plus corrompus, mais la Scandinavie, que Ould Abbas n'aime pas et qui trouve qu'elle est arriérée, eh bien la Scandinavie compte, les pays scandinaves comptent parmi les pays les moins corrompus de la planète. Et ce n'est pas parce que les gens sont mieux que chez nous, c'est parce que leur système ne permet pas la corruption. Un ministre, s'il se paye un gâteau avec l'argent de l'État, il va le payer très très cher. C'est ça, alors que nous, les plus corrompus aujourd'hui, ce sont les figures qui représentent. Monsieur Abdelwahab, donc nous les كاني peut-être il a dit يوم un mot les garde-fous الى القوانين يعني تمران ندو نتمران ده هذا من عن الفساد قد مرتنا درا اغفل ولاش القوانين الناس خص القوانين باش اخفن الفسادين على كونطلات القوانين بصح ولاش وين تبقى ولاش وين هذه اسف هذه في كازالي القوانين شو D'abord, il faut constater que sur le plan politique, il n'y a pas de contre-pouvoir. Il y a un pouvoir, mais il n'y a pas de vis-à-vis qui peut le remettre en cause. À partir du moment où on ne peut pas remettre politiquement en cause un pouvoir, donc les mécanismes ne marchent pas. Parce que pour que les mécanismes anticorruption, etc., fonctionnent, il faudrait qu'il y ait des alertes, il faudrait qu'il y ait des gens au niveau politique qui tapent sur la table, qui défendent des intérêts, qui défendent en fait des idées. Aujourd'hui, nos partis politiques sont d'opposition, soi-disant, sont démissionnaires. Donc nous n'avons pas un système. Les lois existent. Celui qui va vous dire que les lois n'existent pas, elles existent, mais elles ne sont pas appliquées. Elles ne sont pas appliquées parce que ça remet en cause l'ensemble du système. Si on commence à appliquer les lois, on ne peut pas commencer par le petit. Il faut commencer par le haut. Et ça ne les arrange pas, parce que c'est eux. Ils sont en train de vider l'Algérie financièrement parce qu'ils le savent, que tôt ou tard, ils vont finir par payer. Ils vont finir par... l'Algérie va finir par bouger. Le peuple va finir par... il va finir par exploser. Le problème, c'est que ça ne sera pas bon pour nous. Quand il y a une explosion populaire, on risque une libanisation. سرعه كنترول incontrôlable. اسلات مغلاقي مثلا فرحتها تاع وقام كدنا اكسبير فينونسي ذا مسند هذا مسا اكزا نكود سيل زير سي فرحات تمزو تزف لك مرحبا يسك مرحبا يسك سي فرحات تمزو كان مثلا فرحات فاصله تمام كيف الا كراه قارن يعني الفساد تموت نانا لا كوربسيون سي تاغرافي افيك لو فورسينغ لي زوم دافير دي تسيرتيت كشني هاد الزمران خمنو رولاسيون كذا لا بوزيسيون دي زوم دافير نوقد سنه صوردي تموتنا داخل السيرتيت لوك لا كوربسيون كيف يعني يحوزها يا راح رجي تموتنا انا خصنا نفهم با كوربسيون كيفاش واش اكزاكتومون
Il y a une corruption morale, il y a une corruption politique et une corruption, bien sûr, matérielle, financière. À partir du moment où il y a une corruption morale dans un système, dans une société, toutes les autres corruptions, c'est une résultante obligée. Nous connaissons la politique, c'est la corruption. أنا عاود اللغة سويتها سمز وانا وجيب انا كنقارن سوق الدراع قد لا كوريبسيون فدكم سي كوا تشوف كوفرير اتصاوي داك الشيء الحاجه البوزيسيون تصل دامور تدرع من بعد تسربايض لي مويان الساكيني واذا كاين تسربايض لي مويان ني جوستومون غاطا الحوايج تنظم الحقيقيه الزر زعما راه سيدري من ديما دوغانا الفلاك صافي نورمال ما تولي بدل لي زافير la corruption à l'intérieur, ce n'est pas vrai. Qui a créé la corruption financière? C'est la corruption politique. Il y a beaucoup de services, les positions, et les affaires, les positions et les investissements. En beaucoup de solutions, c'est la corruption politique. Il y a aussi la corruption morale de la société. Dans la société, il y a un système politique. على حسب وين يزيدك حسب غروم يستبغون ماشي على حسب لي برانسيبي تاعها انا غاد حقي يزيدك غادي غادي نستهوان تخمم نستهوان غتقولوا دا قلت اللي غنبقى لا سوسيتي اللي مورالمون كورومبو ça c'est une conjonction de corruption multiple mais ترى كل يوم يسوي لا corruption على حسب تبورتي يسوي ثروه ça n'est pas comme ça que ça se passe aux États-Unis d'Amérique. L'actuel président, c'était quand même un homme d'affaires. Personne n'a parlé de corruption. Macron, c'est un banquier. Personne n'a parlé de corruption. Vous voulez gagner la politique. Et la politique, ça va les je suis dit que la mauvaise politique. شي قيمتنا فرحت شي يعني قيمتنا سليماني النادي يعني بالك لا كوربسيون تموتنا ثرنا سلطات قسمي اللي حاله فقراء تقاشوش ونبات مرتنا وينفلو دي فاناراس الوقت مرتي هلكس قسني يعني بالك الفساد يفادي مانيش شي هضره زمان خميرو لاسيون مازما دينا غير لو فيد مازما دينا فقراء ونباتنا فقراء البوفوار لوك لانارشيا كاين الفساد كاين انا كتقومتي هذا Je n'ai jamais vu autre chose que de la corruption. Seulement sous plusieurs formes. الوقت بلغ بين صندوق طلب منو كان فرق ديال المغربي الوقت بومدين ودفعنا لك كي عيناني ولاش هو فونكسيونير ونخدم على تيخرب بشينين انت سي ما كاش اللي يخدم في الحسن وما يفوقش بغينا نصب الله يسلمك انا كي تخلق انا من بعد البوفوار نقدرين ils ont commencé à voler depuis le début. C'est déjà la première chose qu'ils ont commencé à voler, c'est le pouvoir lui-même. Dans la corruption, c'est la cité. أجمعتنا فرحتنا أنك سمحي كان صوتك يعني أشوت قذاك سوا زاديس ماذا بينو كان إكزاكتومون كل شيء أشوت قذاك يتمثلنا توقت سينا تيكتنا أكيد فنق مثلنا فرحات سمحنا كانت طاس ولا كي يعني أجمعتنا سليمان نظام دافير كي يعني إنه الوقت نقال الناند سي لي ميليتير تفهموا ولا ما ميفادوا وانا يعني بالك موجود انسان صورديش ديما سن سي دي سيفيل بصح سي صوردين سن il s'impose داخل لي ديسيزيون بوفوار درا الفساد كي زمرد انني يشد شويه اللي حلاقي مالي ونسان صوردي دونك اوتوماتيكمون الى كونترول مالي سال بوفوار كيفاش نيس زمالي يسمح لا كوربسيون كاين الفساد كي لا سيزيك 62 يعني ولاش حاجه جديد تورا كي افيك لا نوفيل دونيا كي لي زوم دافير مرتنا كان سالم بيان سور زماديني بلي كتا سيرتي تكشم دي ذمسا تا ذمسا تكشم دي سيرتي اما على من الله رزقنا لي زوم دافير اسبوسا كي الجزائر ساعه نفوس مرة فوض جمال ولد عباس مريم مثونو كفالو فلان ورجنت تضري ثاقيا يخدم تمليليت ثلاثه يديسان يا عمر تضرب الجناس il organise une tripartite avec les زوم دافير يا عمر تضرب بلي كتا ذمسا سمحي تكشم كان الذمسا تا سيرتي نتي بوي دي سيرتي ورجنت سليمان تبوني يروح سكسنتكم كانيس غير خاطر نقال لي لا ديكرا متي تكار كونتر
وقدنا سنه صردي يعني بور دير الزان راه مكان يسعان وكذا كذا فوار غورنا لقينا عكسي جمال ولد عباس يا رياز ورجين تضري ثاقي لا اورغانيزي اون تريبارتيت ميا الحمد يحيى نزار لا تريبارتيت يخدميش الغوفرنمون ياكل لي بارتونو سوسيو انسان ولا تاشي المعنى بالليك اسبوساكي هذا فوياكي غاتزيري اللي ثابورت لا كوريبسيون سي فاسنيس اللي ثا لا كوريبسيون يفاسنيس يعمد يخسر غير تيشيون ترقيمي غافاكي دنيا لو بوفر الجيران il n'a pas une volonté ويسعى كان لو فغا سيرتي يوكن il va éradiquer le phénomène de la congranique سماش لا congranique لا كوريبسيون غافاكي يثلي يطف امكانيس اسبوسيكي معلم الارزاق ساعه والسن ديك سيرتي ساعنا وانسن سي او كي ديسيد ما هو ياك وعبد العزيز بوتفليقه سميت ديبود يفكاس ليسباس الياس ليسباس سي لافير عبد الخليفه عبد المؤمن خليفه غارنو غار وكي دي كان كوكتورا الياس انت بورت يا رباتنيت وفاني منسن دونك غافاكي ساعنا وانسن اتوالد شي يضروني الفرانيين جوج لا 19 افريج جوج لا 19 اتوالد اولا قرو يوغال زيك لي ميليتير شوي داكور هذيك تا كراكي يعني كيت لي زوم دافير الياس تشطح لا بيتي ما هو ياك وساعنا اول نسن وتوالي تفرانين سلويت ام كان سعون لو بوان فون امبوزي ان بوان امبورطون دون لو فيتور كانديدا ماذا قالت لا سانكيام موندا يوغانا نتقمتنا فرحات تاع سمحنا سي فرحات نقالو قلت لي غيرك نلاق الحال نبغى نسل اكزاكتومون ثم غونيك تمثل تاكين الفيدا كيما زعما دنا في قاشوش ونباذ لوكد لا كوربسيون قادره زمان خمينو ريلاسيون اونتر السيني حريشنا كينا دو كاياكي نعم كلكا يعني ناكي في الفيدا قلنا نو نيفو البوفوار مسبوط في اللقاء jamais de vide au niveau du pouvoir. J'ai écrit déjà depuis Bembella, à part l'épisode de Boumedienne où il contrôlait plus ou moins une partie de son pouvoir, où il y a donc, ils n'ont jamais eu de pouvoir. C'est des moyens de nuisance. Il y a des positions de pouvoir. Mais c'est le pouvoir entier. Le système Aguilou est différent avec un président à l'ascendant. C'est un comme par hasard. Il a des mécanismes de corruption et de gestion de la société par un mélange de menaces et de prébendes. كيف شويه مغرومه كيف كاين حوايج ما يسعى لي مويان كيسخن شويه c'est une technique de gouvernance qui date de pratiquement l'époque de الثوره les dernières années الثوره 59 دا سوي دونك حوايجنا انا البريزيدون يجاتنا وجهد même il est solide en 2003 2004 le président était solide il était en santé jusqu'à 2008 et pourtant il n'a jamais réussi à gouverner ici à وتحوجنا لا براتيكمون كالكو بار حواجن جوست سامبوليك لو كان دافني نوتر سامبوليك راه فانا مكانيش في القرار هذا انا بقات سي فرحتك مثلا لو كان تفهم ماذا تفهم لو كان هناك في لو مارشي كاين ليكونومي انفورمال الباراليل مزما دينيغ اللي يجي في ناس في ليكونومي تمورتنا راه اختارنا يعني ولا شي صوردين ولا شي اللي كاس فرغيث انت لا بنك سونترال اللي استيمونتر جوسكا 3000 مليار يقلان ديال ليكونومي انفورمال اش دنا ذاك الشيء اللي تمثلتك ديروا نهار هذه غادي نتفاهم كاينين الغوفرنور لا بنك دارجين على المينيستر دي فينانس مرة هضرنا في ليستيماسيون دو لانفورمال بونكي وصل شو سعادي دري من غورس شو قال نورمية هذه خدمت لي زابروكسيماسيون انتر 2500 et 3000 سي با بوسيبل ما بين مشينا ساعات 400 مليار دو دينار دو موني فيدوسيار ساعات 3000 برا considérant d'Hélène, ça veut dire que 60% de ta monnaie, ça n'existe pas chez toi. Donc le marché qui n'est pas parallèle, c'est toi qui es parallèle. Ça c'est le vrai marché. Qui est دوني informel, il dépasse, يعني presque du double officiel. Et en plus, il y a une banque, الحكومة, on est en train de gérer, vous êtes en train de gérer quoi? Et réellement, il n'y a pas 3 000 milliards de dinars informels, parce que nous avons 3 000 milliards de dinars, ça veut dire que la société est en train de vivre en dehors du gouvernement. Ce qui n'est pas vrai. Le gouvernement il dépense chaque année 9 000 milliards de dinars. Et donc, les 9 000 milliards, il faut avoir des dinars pour alimenter la machine à Guinée à dépenser. Il n'a pas 3 000 milliards par an, il doit avoir entre 1 300 et 1 500 maximum.
سي فرحات يعني تمثال تيجي هذا نحكوا هذا حاجه دا جديد ناس 62 امك اسماعيل 62 كنت مور زمات الحكا صار قريب 60 سنه وكنا نلحو دي لي حاله يعني اسك لالجي سي ان بي ماجيك اسمها هذه الحو الفساد كلي الروسي كمان هذه الحو غير تمر من هذا تعالى ضربت pendant 60 ans 60 ans c'est une ressource ça répète sur les comptables des clubs de football ما تقوى كل ولا ديال بداني ما تقوى راه نقدر نذهب ونقدر مشطوح نذهب مي اسكو نو زافون اي كونو on n'a rien au Canada par exemple le pétrole qui a des paquets qui a غادي نوزنو زهره on n'a pratiquement rien du tout donc on peut tourner comme ça encore 20 ans si jamais nous arrivons à réduire le choc qui est le manque de recettes le canis de ça peut continuer mais ça continue vers où un jour ou l'autre ça va l'impact et le couvre on va disparaître même que خاطر العباد قلت خممنا زيد بتي كونتابل زيد بتي بيروقراط بروميا كي باراتار وين اوكين فيزيون ديكونومي بار كونتر ils ont une vision de leurs intérêts كل يوم هذا شوف تسوق لي حبيب ناس مولاني شوف دي هيستوار دو فيلاج نوفيل موريجي دونك كان الفاكني زري ما نقدر نتشورا جوستومون سي فرحات جوستومون سي فرحات شتقرض انا الحوار الحضمن كمل فريداكيه هضر يعني سيد لانكومبيتونس نو فقنا فريداكيه يسوفو غارانا العام ذا فغان ثمر تاعنا الاخر شنو ان طون ايكونوميست يعني يا با دوتر سوليسيون ابار فريداكي بوناكا شنو مكتوالا Il y a plein d'autres solutions. La première commence déjà par le départ national. Un gouvernement pratiquement fait d'incompétents totalement intégraux. Il n'a aucune idée de l'économie, il n'a aucune idée de la finance et part de finance. C'est tout à fait normal si vous venez. Mais où est-ce qu'il s'est exprès justement parce qu'il est un incapable. Donc, mais jusqu'à quand donc il y a de l'argent. والله ما حال كنت فيني. عشان ما يروح دوا بعض في حال دير الشام ذا بما ننكر بالدراعنا مي باش غادي محسوبات فهمنا شنو كان غنخدم انا ليكونومي نو مي لي سوليسيون لات pas les solutions qui manquent c'est un continent c'est un pays qui a toutes sortes d'atouts et باش décorer en 10 ans mais ce n'est pas possible avec une équipe pareille يعطيك الصحة مثلا فرحتها تالي تنمية ثمقات وقام كدنا هذا مسناود هذا مساء ويسحمن سمحن وقاعد يتواني يعني بالك صوتيس وزن سلاراك يلاق الحال تنمية ثمقاتي كتنا مثلا فرحتها تالي دوغالا غوك مرنا حميد شعلال مش كتصدي مثلا فرحتها تالي يعني اون اناليز لا سيتياسيون تافر كاتم كتوانا نطاسي مسناون عاكشين تورات كيف كنا نهضر في وقريتو على لا سيتياسيون اللي تافر كات افريداكي السفغاره هضره انا يمكن سقسان تاكشي تحوص راني يمدبرنا كي دوكي تموسنانسن وكي سني دقيق بوض العقل نسن نعم كتخلقان بظن لا ما ناكز معك وكي سابوتاج خاطر وين يسان العقل وين يسان تا موسنان مش طايز مرات فافري داكي شنو مكتور راني En réalité, moi, j'ai une analyse un peu particulière parce qu'il me semble que le pouvoir algérien, attention, je parle du vrai pouvoir, de cette cellule qu'on ne connaît pas, qui qui prend des décisions. La seule institution qui fonctionne en Algérie, c'est l'armée. Elle fonctionne très bien, elles sont bien formées, et ils l'ont délaissé. On n'a pas de système bancaire. Or, un pays moderne, s'il n'a pas de système bancaire, l'économie parallèle, en fait, l'économie parallèle représente 60 à 70% des actifs en Algérie. En fait, si on s'attaque à la corruption et en même temps à l'économie parallèle, l'État va récupérer de l'argent parce que comment il va récupérer? Il va récupérer sur la TVA, il va récupérer sur les impôts et taxes. Il y a de l'argent. Sauf qu'il faut d'abord une volonté politique. La volonté politique, c'est de lâcher les possibles. Il y a des possibilités énormes en Algérie. Nous avons encore beaucoup de possibilités, mais il faut d'abord déverrouiller le champ politique. Tant que le champ politique n'est pas déverrouillé,
et qu'on ne lâche pas les libertés individuelles et on ne peut pas avancer sur le plan économique. Donc, tout est lié finalement. Si sur le champ politique, on ne lâche pas du lest, on ne trouve pas de solution de rechange, parce qu'au jour d'aujourd'hui, nous sommes arrivés à une situation de blocage. Et je pense que quand on parle du 5e mandat, donc des élections prochaines, ces décideurs n'arrivent pas à s'entendre, non pas sur l'homme, mais sur la feuille de route. Ils n'arrivent pas à s'entendre sur quoi ils vont lâcher pour permettre d'apaiser un peu la population. C'est pas l'homme. Les hommes, il y en a, ils ont beaucoup d'hommes. Et moi, je pense que c'est sur la feuille de route qu'ils n'arrivent pas à s'entendre pour arriver un petit peu à lâcher le... Et je ne pense pas que M. Bouteflika, notre président, soit candidat au 5e mandat. تقدوا على راس مثلا حميد سعد الوهاب قضيه شكيب خليل. انا كان بزاف اللي يقولوا ان ربما الان محاربه الفساد بين قوسين ولات شغل السلاح للمعارضين يعني ولا لاجنحه النظام. شكيب خليل البارح برك ولد عباس قال لك ماشي ولد عباس احمد يحيى قال لك هو مظلوم من طرف العداله. الان الصحف في الجزائر معظمها يقول لك لازم الجزائر لازم المحكمه الجزائريه تدخل باش يعني باش نخفوا يعني باش نحكموا على شكيب خليل. يعني هذه التصريحات وتصريحات المضاده في اطار يعني محاربه الفساد بزاف يقول لك انا ربما ولات سلاح برك يعني باش يطيحوا بالمخالفين. واش تقول في هذا الراي يعني خاصه قبل انتخابات 2019؟ Khalil, c'est un élément du pouvoir comme Ouihia. Et tout ce monde-là, ça constitue le pouvoir et l'environnement du pouvoir. Il constitue justement, c'est une association dans leur globalité, dans leur majorité, c'est une association justement de corrompus et de malfaiteurs vis-à-vis de l'Algérie. Le pouvoir, il ne lutte pas contre la corruption, il ne veut pas lutter contre la corruption, il lutte contre ceux qui luttent contre la corruption, contrairement à tous les pays du monde. Mais on voit que maintenant l'affaire de Chekib Khalil, elle est remise sur le tapis par les Italiens, par la justice italienne de nouveau. Alors que lui, il a été impliqué dans ces affaires depuis quelques années déjà, où Mazel, il se base sur les zaouïas, sur n'importe quoi, pour revenir au pouvoir et pour se promener librement. Donc, c'est un pays qui ne veut pas lâcher ces éléments corrompus et qui m'a dit que nous avons affaire, dans sa majorité, à le pouvoir. C'est une association de corrompus, justement. Il ne faut pas se suicider, donc s'éliminer eux-mêmes. Historiquement, le problème est historique pour le cas de l'Algérie, si on veut comprendre la corruption. Quand on analyse les pays arabo-musulmans, comme la Libye, l'Égypte, c'est des pays, quand ils sont sortis, ils étaient colonisés, donc ils ne savaient pas gérer. Quand on est sorti du colonialisme, un groupe corrompu justement s'est rué vers le pouvoir, quel que soit le prix. Donc nous avons, pour des raisons de Zahama, donc ils voulaient le pouvoir et donc remplacer le colonialisme. Et comme ils ne méritaient pas, ils n'avaient pas de justification, ils ont utilisé la force, ou ils se sont entourés. Donc ils ont acheté tout le monde avec la corruption, le chantage, la manipulation. Ça continue. La société tchadienne, malheureusement, n'a pas atteint le niveau de conscience qui lui permet de refuser et de modifier la situation. Ça continue et Dieu sait où on va arriver. مثلا سليمان نغلا غوك تمثال تاكين الفساد تاتشو داك تمثال تاكين شكيب خليل غير ما لا تشاط ضرايدي قارن خرا يعني شكيب خليل كيدني انا قال يفاض هو بالك زمار ما من نسى فانا تيتسفد فانا قال 2019 ترى بالك هو اللي قال شطاب فير نشفى قال لي حاكم الفلاس ما ميلا في موندات داري انترناسيونال باش تداون تمرتنا مالغري فاسيلتي سي لا جوستيس نشرات مرتنا وكي مني على حمدو يحيى كيني لا جوستيس الجزائر تغلظ وكيدس يعني واكي قارو نتمرت ادينينا ولا كاع في شرات مرت توران ولي لا كومباني كي كرا غميس المشاكل اللي ما قالش كي بخلي قالنا الخبر كي قال العداله الجزائر مطالبه بالتحرك الا قد تحرك باش تداوي اتحاكم يعني تمثل تقيس شم دي
القراقين عشوري الخلافات يعني كرا حريش نقي قبلتي في نقي 2019 كيت سوالين كرا شي شادنا ولا سليم انا ارجو كلشي تفرني كيجي في 19 كلشي زمرا دي كلشي شو دردين كلشي شو تيار سيت شود خاطر تفلاح الثيسو دافو لكن مازال يتكمل يسعوزو يوغدود شاكيب خليل نولا كي ديك شي ميكش متسو طابي غازكوا نولا تيوالي تاع ضيف معمرين يخدم الزيارات حمد يحيى هناك ذا مذان دي في كنطاسيل الجزائر يشكر فيه خاصو ماثيك يقلب فلاس يثقرا شاكيب خليل فوالا دونك يمكن تموت نزار فين بومدان تموت يسعى تسود ديال الحكومه خا شرع انديبوندون في مثلا غادي يتوشرع اكن يتوشرع سوا ديزون عبد المؤمن خليفه زعما دينا ذاك شو دار الفراني ما ماشي كيبخلي لكن يفوي يسعى الطمع ايوا كان هذا ديفيد ماذاك اللي يسعى فو فير داخل الكلون بريزيدونسيال داخل الترفاع داخل الفيروري دومن زمان سما كاكي هذه يسعى الطمع سي بور سا كو اكس حارك والسنه ماشى ذاك خم طلع الميلون تموت الميلون الطليان فهمتي والسنه يبدا يخدم لانتيروغاسيون تاعو فريد بجاوي دونك ماذا قال خم نشرع عن الجزائر يسعى اون فولونتي تي انت خمنا موندا داري ميم سي ا مومون دوني خدمه موندا داري ابري ونا سفكنت ونا كيسي خم البروكورور ني كسنت مي تيغراكيتي ديالها دونك غافا كيفاك دينا الشدان الجزائر سبوسيكا الشدان ثاسيرتيث سي le problème politique, problème de légitimité du pouvoir. Le pouvoir à guerre, où il s'est arrêté la légitimité, où il peut écrire la légitimité sur le وجدود, il faut se داخلوا صندوق نتفرانين يوكلني أدير غافين السوتر وجدود. سكت تمثل. سي حميد فادو غلا كذا دكتور حميد سمحي فادو غلا تمثلت نظن قد قمت توجو نشود انك كذا لحالات مرتنا لحالهم متيت مرتنا يكشدن دعانا تفرانية 2019 نزارو سنجي يا مومون سوسيال التاسيكس حركنا كال دي غريفيس نديرنا كان بارتو يا حاجه مرتنا غسا يفادنا كومونيكي بيزار فاد هذا وكيديك جماعه العلماء المسلمين لقيس فاد كومونيكي نيك راجل اليوم دونجي اش مي اون دونجي دينا دونجي خطر الفساد كي ودينا دونجي خطر لا ليجيتيميه كي ويخصن كي قالوا دونجي خطر وكي خدمنا كلا غراف هان فانا ذا تمورتا اجنو شو هذا لوتيليزاسيون كي دي موان كاين ومتي الجماعه المسلمين ماشيين البوفوار هما تيلي تخدموا متي تاوضا دا يلوتيليز من ساتا مخامن شرا بس على رزن لي مومون كي سوسيو il y a une chose qu'il faut comprendre. Les ulama, ils sont dans le pouvoir. Ils sont depuis quelques années, ils ont intégré le pouvoir d'une manière très très forte. Il suffit de regarder le système éducatif. Avec l'introduction dans le système éducatif de l'islam d'une manière très importante, ils veulent véritablement islamiser l'Algérie d'une manière mais alors archaïque, même pas d'une manière correcte. Parce que l'islam, on a beau dire, on est des musulmans, la première chose que Dieu a donnée à l'humanité, a dit à l'humanité, le premier mot, Iqra. Et tu dis, mais... Système éducatif à il mout. Au fait, il mout, je ne vais pas aller par quatre chemins parce qu'ils l'ont arabisé. Ils l'ont arabisé et malheureusement, ce n'est pas que je suis contre la langue arabe. Non, juste... Donc, au fait, ils sont dans le pouvoir. Ils sont véritablement dans le pouvoir. Est-ce qu'ils utilisent tous les moyens صح شويه الحاله توعر شويه سورتو افون تفرنكي لقد كرمين الجو دونك يوتيليز تو لي مويان tous les moyens sont possibles, tous les moyens sont à utiliser. L'essentiel, c'est d'arriver à calmer la population, c'est d'arriver à ne pas avoir un mouvement social important. Jusqu'à la force. Les médecins, ceci dit, ils l'ont fait déjà avec nous en tant qu'enseignants de l'université, les années 90, quand on avait fait la grève et on s'est retrouvé à Djoutna. Quand on arrive à tabasser des médecins, donc effectivement, ils sont prêts à utiliser tout pour se maintenir au pouvoir et pour que ça n'explose pas. Parce qu'ils savent que si ça explose, ils sont ماشيكان الدون مي ثنيوي وسيف. سي سعد الوهاب ربما السؤال الاخير خلينا نوليو العلاقه الحاليه الجزائر وضع الجزائر مع انتخابات لهم جايين ان شاء الله 2019 حتى الفساد هذا ربما فيه اقوال فيه الناس يقولوا اوبسيرفاتور يقولوا لكم كوال الفساد هذايا il arrange le pouvoir ils veulent pas le combattre sérieusement parce que la population en profite il y a tout le monde en profite كاع الناس ياكلوا في الفساد
si on commence à le combattre, peut-être il y a une frange de la population qui va être mécontente. Donc pour acheter la paix sociale, خلي الفساد يمشي، خلي الناس يعني ياخذ شو سنيه هوان sans bien sûr penser aux conséquences ديال السنه اللي تمرت لنا. واش تقول في هذا الكلام يعني؟ Oui, l'option elle a marché depuis à peu près 2000 jusqu'à 2015-2016, là où il y avait un flot, le pétrole, où le pétrole atteignait les prix, atteignait 120-140 dollars le baril. Là, ça marchait très bien. Le pouvoir était à l'aise, il était dans son élément. Il sait que les Algériens ont besoin de logement, ils ont besoin de travail. C'était facile pour lui d'acheter la paix. Il sait que les responsables algériens, beaucoup sont corruptibles et donc il pouvait les placer dans les institutions, la PN, le Sénat, les ministères et tout. Il pouvait corrompre tout le monde et avoir la paix et avoir le deuxième mandat, le troisième, le quatrième. Maintenant, pour avoir le cinquième, ça grince un peu parce qu'il y a un mécontentement social. Attention, qui ne vient pas d'une prise de conscience, de changement, qui vient parce que la situation devient grave par frustration, comme dans les années, comme dans l'année 88 du 5 octobre. Ils ont peur d'un 5 octobre, donc d'un débordement suite à la frustration des populations, à toutes sortes de crises donc économiques, sociales. Tout ça, ça va créer, ça peut créer aux yeux du pouvoir un mouvement qui le déstabilise. Et donc, là, ça ne marche plus, la théorie d'acheter tout le monde. Justement, il ne peut pas. Aujourd'hui, j'ai entendu que Ouihia disait que déjà les écoles, certaines écoles, il ne pouvait pas les prendre en charge totalement. Lui qui disait il y a quelques mois, le mot l'adam. Donc, alors qu'il y a quelques années, il disait que c'est le paradis, nous sommes mieux que New York, nous sommes mieux que je ne sais pas quoi, que la Scandinavie, nous sommes... Donc là, ça ne marche plus. Là, ils ont vraiment peur de la rue. بارك الله فيك سي عبد الوهاب زعتري. اولا قالوا لك مثلا سليمان دوغالا بالك فا قماوك دي رافور نجي صفانا وسناكين كيف هذا هذوك كمثال تاكنا امنيستي انترناسيونال دي سوفانا رافور نادي يعني تزايرو تحرف على ايزرفان لا وقاي فراني ندير قلنا كاسيتي مورا سنار تموتنا لا ما غناس نقدشنا كاي تموتنا باش داوني زرفان سنا زرفان لي زونغاسيون سميتينا من لي سانديكاليست لا يزرفاني المدن لا يزرفاني المدن لا يزرفاني مجايين يعني مش كان ولي طبلو كفر كان تشوفها كامل امنيستي انترناسيونال الكونتر بالك الديسكور اوفيسيال تموتنا يعني كم كوا هذا هو مالغري لا الخصاص بصح الى في يعني دي شوز يقلهاني ومتي تموتنا شنو هذا نقول ماشي تيك تم زوارو تندا منيستيت السفا رافو لي شفان واقيا انواع شتو حال فير السفا ديك انا رافو البير كو فاقي وواقيا يعني كيف كتصويره تبركاتينا بلي يلو تعدي في زرفان بومدان تعدي في خلقيث تعدي في ثمتي تعدي في نغماسين يفدر سعيد شيتور ذاكيا كي ايتي اكوزي دو اسبيوناج عطاش نتمثال دونك هي ذا شو ندا نيفر كان وقالني براني كشمان دونك ميم اللي حرق لي تسوحنا ذاك مساكت وفين راه يلو تاع ديفلاس كي نيفوي لي الحال سبوساكي الجزائر ولا شرو قدر زافان بومدان خاصو ما غادا فوسي ثما يتغني تاوشني بلي كلشي لها الا دو قدر زافان بومدان طبطا اكنيفوي لي سبوسيكي امنيست ميم الجناس توفض حنا سليم خاطر ساينا راه كرا الفغي وكقاعد انت موت كي كيدنا 62 ثوره ونصور راه نسفد الدوله اذا فن بومدان الدوله غيسحب فيفرن غفقرود غف مطوط غفي سلمان ولا مكيوت نطبث في القناص نظامان الور كم جاي انت يكزيرني اذا من دونك غفاكي لا رابور كيس وهمها بيرسونالمون خاطر ذو كيدي وكذ لي حالات كيف سبوسيكي الجزائر سبوسيكي الجزائر تنقري فردنا سليم ثم ماذا قال هذا فوا كيساك على كونسيونس ادير لي حاله اتيقاعد وهذه واحد الفرانين زديين هذه غاي الاختياري وكدود سوا ماذا قال يطفي اثارنا انت وكان هذه قيم ديال الحكومه الفدا كي لاسوم سي ريسبونسابيلتي لي كونسيكونس خاطر كنيفويلي ازكوس نجي 2018 ثاني يحمى وسقي السنديكات ويتا هذا وايت فير هذا فوا يسعو الزوج نسلم الخير الجاي سي حميد لي رافورا ميكي كاجي اسبانيا تكرا دفاع دفاع رافو دافركان عيني انا الفساد ثاني نكون غير تموراتي من زور من زو في تمثال تاكين الفساد مش كان ولي زرفان بومدان كيف ذا نكون قرنا ظفير يعني مش كتولى رافور ناقي سوتو دي سفانسي برا يعني تو كذا بالك سي ليماج لاجيري اللي تمورا من برا مش ما تافيكتي لي زانفستيسمون اللي حالو تدم تمورتنا تيفرنا قال 2019 لا كونفيونس تمورا من برا تمورت ناس مكتوك شنو اللي حاله
Au fait, le système n'a jamais respecté les droits de l'homme en Algérie. Il n'y a pas de droits de l'homme. Il n'y a pas de droits du tout. Pour parler, pour arriver يعني قرنا عند كوش دبر كان كمان اتورا ديال الجورنال كت يونا كيخدم الكاريكاتور بود في اللقاء واش تخدم نقيح تفضل Mais ça c'est juste de la poussière aux yeux. En réalité, il n'y a pas de droits. Il n'y a pas de droits les plus fondamentaux ou les hadiths. Mais alors, pour parler des droits de l'homme, on est encore très loin. Pour parler des droits de l'homme des immigrés qui sont on a été, nous, des immigrés. On est des immigrés. Donc, on connaît ce que c'est la valeur d'un immigré. Nous avons des choses. Donc, nous avons la valeur d'être un immigré, le chagrin d'être loin de chez soi. ماشي الخير ندير نسير ونسيت مرتنا على الجزائر بيان سير ولا القرار ولا المسكت ولند فوالا ولند ايش ميكا يتصوض الحكومه لنا اتسوثنا غتنتحقرنا الور كنكون كي تنعدى دوك ديال الميزيري كاين كيت ونسا مورتنا بور لو مومون وتسعر يا با دو دروا يا با دو دروا دو لوم تشوفها كان ربي يخليك والله هي از كان الجزائر انا ولي اللي رافورنا كي قان كوش دافريكان ندبانت متحقنا انه واستكثر ولا خاطر وكذا اعداء الجزائر ايادي الخارجيه كشين يعني الا نسيت زاو قاعد يسوانا كيمك توك شنو الجزائر بوزكا Bouska, mais là, c'est au fait, ça va dépendre des ouvertures politiques. Notre problème, c'est qu'aujourd'hui, nous n'avons pas, si vous voulez, la partie démocratique, enfin la partie, les démocrates chez nous ne sont pas unis. Il n'y a pas d'alternative. C'est ça, des guerriers, même s'il y a des élections demain, bonnes élections, correctes, on n'a pas d'alternative. Tout le monde veut devenir chef. Et donc, on a ce système-là, c'est-à-dire, on ne va pas s'en sortir. À mon avis, ce qu'il faut faire, c'est vraiment tous les partis politiques. Il faut les mettre tous, les partis politiques, on recommence à zéro. Une période transitoire. Une période transitoire, et effectivement, là, c'est-à-dire demander à ce qu'il y ait une création de partis politiques, mais qui vont se déterminer sur trois choses. La laïcité, l'émancipation des femmes et les droits de l'homme. Sur ces trois-là, on peut créer trois partis politiques. C'est-à-dire leur positionnement sur ça. Que ce soit des progressistes, des conservateurs ou des centristes. Ça nous suffit. Trois partis baraquettes. On n'a pas besoin d'avoir 1000 partis pour faire de la politique. Dans chaque parti, il peut y avoir des tendances. Voilà. Moi, à mon avis, il n'y a pas mieux. تنميتك يا كبرنا حميد يعطيك الصحة دكتور حميد شعلال وكذا مستمع هذا مسادا يمضي برا قدم الكوسن سدوت امتيزي وزوت تنمير يعطيك الصحة مثلا سلمى بن عديم كنا هذا نغماس هذا مغناس وذا نغماس يعطيك الصحة يعطيك الصحة تنميرتك انا شكرا وقال يديكش منو كنا سي تليفونك سكاي مثلا عبد الوهاب زعتر هذا مستمع هذا مسجنا يدي لنا كودي سي قسنطينا تنمير تم قرات وتسوغرا مثلا فرحات اي تالي اكسبير فينونسي ذا مستمع هذا مسا إذا كودي سيد زي تمنعت كنت مثلا داعنا كمشكلة طاس إمي كما تم زوات قيم دنا هنا ربي والسلام عليكم.